اي دوست مٺي منهنجي، دلدار ڪٿي آهين؟ ڪونجن جي قبيلي جي، سردار ڪٿي آهين؟ جنهن ويلي شاگردن اخبار پڙهي ويٺي، مزدور جي پٺيء تي هو کٽ جو واڻ ٺهيل ۽ ميربحر ٻيڙيء ۾ روزو کوليو پئي. تنهن مهل به مون توکي پئي ڳوليو ڪرسين تي. ماسات وٺي شاور بيٺيون هي ورانڊي ۾، ۽ ناريء طوطي کي پئي سنڌي سيکاري. فنڪار جي پاسي ۾ ٿي پيانو ڇرڪ ڀريا. ۽ قبرن جي اندر پي ڍانچن خواب ڏٺا. پوء رستا هڪ ٻئي جي سامهون ٿي اٿي بيٺا. تنهن مهل به مون توکي پي ڳوليو ڦاٽڪ تي. ڪنهن کان مان پڇان ڪهڙي تون دنيا ۾ آهين. اي دوست مٺي منهنجي دلدار ڪٿي آهين. ڪونجن جي قبيلي جي سردار ڪٿي آهين. ڪونجن جي قبيلي جي.